اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حکیم مظہر دانش تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ دا میرا ٹاپک ہے بے سکونی، کہ جنہاں نوجواناں کوں، بزرگاں کوں نیندر نہیں آندی رات کوں، انہاں دے حوالے نال۔ دوستو، جیں ویلے جسم زیادہ خشکی پیدا تھی ویندی ہے، تاں اوں ویلے بندے کوں بے سکونی، اچوی جی محسوس تھیندی ہے، جیندے کول نیندر نہیں آندی۔ ایندے واسطے ٻہوں ہی آسان طریقہ اے ہے کہ تساں شام کوں سمدے ویلے، شام کوں سمدے ویلے اپݨی ناف دے وچ ݙو توں ترائے قطرے زیتون دے تیل دے گھت کے سم تھیا کرو۔ ایندے نال انشاءاللہ، انشاءاللہ 7، 8 ݙینہاں دے وچ تہاکوں آرام نال نیندر آ ویسی، تے جسم وچ اچوی ہے ختم تھی ویسی۔ اور لازمی کوشش کیتا کرو، 10 ݙینہاں بعد، 7 ݙینہاں بعد یا 2 ݙینہاں بعد سر دے وچ تیل، سرسوں دا تیل لازمی گھتا کرو۔ اساں اپݨے طریقہ کار چھوڑ کے پتہ نہیں کتھاں ویندے پئے سے، تاں واسطے بے سکونی ہے زندگی دے وچ۔ تاں انشاءاللہ تساں اے عمل کریسو، انشاءاللہ، انشاءاللہ تہاݙی نیندر دی کمی جیڑھی ہے، اے پوری تھی ویسی۔ انشاءاللہ دوستو، ولا ملدے ہیں کہیں ٻئی ویڈیو دے نال۔ او تک اللہ حافظ، فی امان اللہ۔